الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين. Bienvenue dans cette nouvelle séance de mathématiques réservée aux nombres complexes et destinée aux élèves préparant le bac C et D. Bon, dans la séance passée, on a donné la forme trigonométrique d'un nombre complexe. On a donné une relation simple liant l'écriture algébrique et l'écriture trigonométrique. Bon, maintenant, pour trouver l'écriture trigonométrique ou la forme trigonométrique d'un nombre complexe, dans le cas des nombres complexes simples, il serait souhaitable de connaître ce qu'on appelle le tableau des angles isgèles. Donc, tableau des angles isgèles, on l'appelle. Tableau des angles isgèles. Bon, je vais donner une forme réduite de ce tableau-là. Bon, ce tableau, il faut le connaître, c'est très important, aussi bien en maths qu'en physique. Il faut le connaître, et il faut connaître une méthode rapide pour le retrouver dans le cas où vous l'oubliez. Bon, on a ici l'angle X en radian, on a sinus X, cosinus x en 0, pi sur 6, pi sur 4, pi sur 3, pi sur 2. Ton tableau réduit. Sinus 0, 0, sinus pi sur 6, 1 demi, c'est racine de 2 sur 2, racine de 3 sur 2, et 1. Ce qui est des cosinus, on recopie la même ligne, mais en partant de la droite vers la gauche. Donc 1, racine de 3 sur 2, racine de 2 sur 2, 1 demi et 0. Bon, ce tableau-là, dans le cas où l'on oublie les nombres qui figurent dans le tableau, comment peut-on les retrouver facilement? C'est facile. Bon, je reprends le tableau, x, sinus x, cosinus x, 0, pi sur 6, pi sur 4, pi sur 3, pi sur 2. Bon, j'écris les nombres, 0, 1, 2, 3, 4. Ensuite, je prends la racine de ces nombres. Racine de 0, racine de 1, racine de 2, racine de 3, racine de 4. Et ensuite, je divise le tout par 2. Donc le tout sur 2, le tout sur 2, le tout sur 2, le tout sur 2, le tout sur 2. Vous remarquez bien que je trouve bien les mêmes résultats. Racine de 0, c'est 0. Divisé par 10, ça donne bien 0. Racine de 1, c'est 2. On a racine de 1, c'est 1. Donc c'est 1 demi. Racine de 2, c'est 2. Forme simplifiée. Racine de 3, c'est 2. Forme simplifiée. Racine de 4, c'est 2. Et 2, c'est 2. Ça donne bien 1. Pour ce qui est dit cosinus, on prend la même ligne. Donc, ce qui était à droite, on va le mettre à gauche. On a 1 ici, on le met là. Racine de 3, c'est 2. Ici, on le met là. Racine de 2, c'est 2. On le met là. 1 demi, on le met ici. 0, on le met ici. Donc, ce tableau est très important. Il faut le retenir. Et dans le cas de l'oubli, il faut pouvoir le retrouver facilement. Bon, je voudrais justifier un peu comment a-t-on obtenu ces résultats-là. C'est facile. Bon, je vais considérer des angles géométriques. Je prends un triangle équilatéral. Supposons qu'il est équilatéral. On va supposer qu'il est équilatéral, même si c'est la figure c'est faux. Donc, de côté A, A, A. Un triangle équilatéral. Bon, un triangle ABC.
Il trace la hauteur ici de A. Une hauteur ici. Donc l'angle est 3. Ici, c'est le milieu. Par là, j'aurai un angle de pi sur 3. On sait que les trois angles du triangle sont pi sur 3, pi sur 3, pi sur 3, parce que la somme des angles d'un triangle est pi. Ici, j'aurai pi sur 6. Pi sur 6. J'ai, donc cette distance-là est A. Celle-là, A. Donc j'ai cosinus pi sur 3. Ça donne quoi? Ça donne côté adjacent sur l'hypoténuse. Mais le côté adjacent ici, bon, si je mets ici A', c'est A'C sur AC. Côté adjacent, c'est l'hypoténuse. Mais A'C, c'est A sur 2. Parce que ça, tu une hauteur dans un triangle équilatéral. Donc ici, c'est A sur 2. Et l'hypoténuse, c'est A. Ce qui est égal à A sur 2A. Je simplifie, je trouve bien un demi. Donc on a bien cosinus pi sur 3. Cosinus pi sur 3, ça donne bien un demi. Pour ce qui est du sinus, je dois calculer cette hauteur H. D'après le théorème de Pythagore, on a H carré plus A sur 2 le tout au carré égale à A au carré. Ceci implique H carré plus A carré sur 4 égale à A au carré. Donc H au carré égale à A au carré moins A au carré sur 4 égale à 3 quarts de A au carré. Donc H égale à racine de 3K tout fois A. C'est-à-dire racine de 3 sur 2, A. Donc, sinus de pi sur 3, c'est égal à H. Côté opposé, c'est l'hypoténuse, c'est A. Donc c'est égal à racine de 3 sur 2, A, de tout sur A. Ça donne bien racine de 3 sur 2. Donc on a bien sinus de pi sur 3 égale à racine de 3 sur 2. لهنا رجع شوي نشرح هذا بالحسابية. نحن في الحصص الماضية عدلنا تابع دروس لنمبر كومبلكس بالنسبة لستيم دي وستيم سي. الحصة الماضية وصلنا للا فورم تريجونومتريك دا نمبر كومبلكس. وعطينا علاقة بين لا فورم الجبريك ولا فورم تريجونومتريك. قلنا علم من يعود لنمبر كومبلكس زد يكتب على شكل A بلس إي بي. هذيك A إي بي دايرير. Où θ un argument de z. Et tout dans le cosinus θ égale à a sur module de z, et sinus θ égale à b sur module de z. وهذا يسمح لنا بدنا نجبر الارجيومون وبالتالي نجبر لا فورم تريجونومتريك دي نومبر كومبلكس في حاله نومبر كومبلكس سامبل. غير هذا يتطلب منا مساله اخرى معرفه اللي قالوا لتابلو دي زانجليزي اللي هو جدول الزوايا الشريكه. هون لها نعطي صيغه مختصرا اكتفيت بالاساس. ديك الصيغه اللي ندير فيها 0 بي سير 6 بي سير 4 بي سير 3 بي سير 2. طبعا هم ان راديان هاو زوايا مهمه في مات ومهمه في فيزيك. فيزيك على حد يعرف بلي كيبانا عن ديجري غير بي سير 6 هي 30 ديجري بي سير 4 45 بي سير 3 60 بي سير 2 90 يعني يعرف مقابلهم عن ديجري يستخدموا فيزيك. Sinus 0, 0, sinus pi sur 6, 1,5, sinus pi sur 4, racine de 2 sur 2, sinus pi sur 3, racine de 3 sur 2, sinus pi sur 2, 1. بالنسبة للكوزينس اللي انا قبال اللي كان على اليمين نديرو على اليسار. دي اه ندير هيدا وهذا ندير هون وهذا ندير هون وهذا ندير هيدا وزيرو ندير هون. هذا التابلو يلا حد ودي يعرف اللي يحتاجه دائما. إذا افترضنا الحد ما يعرفه بس من حيلة يعدلوا ما في مشكلة. يقبل يدير الأعداد العادية 0
خانتي اللي تدير الاعداد 0 1 2 3 4 0 1 2 3 4 هكذاك يقبل رصيد كل واحد منهم ولين يفوت تعدى العمليه قسم على 8 يعني بس ما في شيء يحصل فعلا على راسين دي زرو سردال اللي هي زرو وراسين دي سردال اللي هي عند مي وراسين دي سردال هي راسين دي سردال وراسين دي تروال سردال راهي وراسين دي كات دي دي ودي دي فيزي بار دي تعطيني يعني حد يجبر يجبر للي في سينيس يقد يجبر يعمل السابور كوزينيس يبدا اللي كان على اليمين يديروا على اليسار هذا عندهم وذا عاد له وهذا عندهم وذا عندهم وزرو الى لاك الصاقد حد يسوى سؤال من ضرب من منين جابني هذا الزوايا لا نعطي واحدة من الطرق الممكنة اللي كنت حد يهضر بها دي الزوايا هنا احتمال على تريانج الاكيلاترال ا بي سي دو كوتي ا لا يفترض هون اللي لا في جمع تريانج الاكيلاترال لي زانجل شنو يخلق الانجل اللي هون ده بي سي 3 بي اللي مجموع زوايا لي زانجل مجموع زوايا تريانج الاكيلاترال بي اللي هي 180 درجه حتى نعتبر لي زانجل جيومتريك بالتالي هذا الانجل على بي سي 3 على بي سي 3 على بي سي 3 لا هيك بقى تراسين هوت ارتفاع مثلا ارتفاع سي دي ا الانجل هو عند هذا بي سي 6 ولا عند هذا بي سي 3 هذا بي سي 2 هذا عندنا تريانجل ريكتانجل نقدر نستخدم نقدر نوصل نعطوه تعاريف كوزينيس وسينيس اللي قريته سابقا باستخدام التريانجل ريكتانجل نعرف ان الكوزينيس دي الانجل هذا الانجل بي سي 3 كوزينيس هو كوتي ادجاسون اللي هو ا بريم سي سير هيبوتينيس اسي غير ا بريم سي عباره عن اس اسر د و اسي عباره عن ا لماذا اسر د بيدي هذا ان هوتيل ولا تلاق لك لا ترى معناها هي المسافه نص بي سي اللي هي اسر د حتى عندي اسر د سير ا اللي هي بروبريتي ديفراكسيون تعطيني اسر د زال اللي عندي اذا بالفعل كوزينيس بي سر 3 تعطيني عندي بالنسبه للسينيس سينيس نعرف عنه كوتي اوبوزي سي ليبوتينيس اللي هو هاش ديفيزي بار ا اذا نحتاج نعرف هاش ياك نحسب هاش نستخدم التيوريم دي بيتاغور عندي هاش او كاري بلس ا سر دو كاري تعطيني ا او كاري اللي هذه هاش وهذه ا سر دو ا تيوريم دي بيتاغور هاش او كاري بلس ا سر دو كاري يقال ا او كاري وبالتالي اذا تعطيني هاش او كاري بلس ا او كاري سير كات هون البروبريتي دي بيسونس تعطيني ا او كاري وبالتالي لا تكون عندي هاش او كاري تعطيني ا او كاري و ا كاري سير كات اللي هي 3 كا دا ا او كاري هاش اللي عند راسي اللي هاش سي ميكرامبر بوزيتيف عدد موجب راسين دي 3 كا في تو تو فوا راسين دي 3 كا اللي هي راسين دي 3 دي تو سير راسين دي كات اللي هي راسين دي 3 سير دي ا سيريس بي سير 3 اللي يعطيني كوتي اوبوزي سير ليبوتينيز اللي هو هاش سير ا راك بلاصي هاش بار صافا دير اللي هي راسين دي 3 سير دي ا اللي تو سير ا تعطينا راسين دي 3 اذا بالفعل سينيس بي سير 3 يقال راسين دي 3 سير دي لاحظوا هم مساله معايا عندنا بور بي سير 6 ما في مشكله كوتي اوبوزي هو ا سير دي واللي بوتينيس ا راه نفس النتيجه راه عندي كوزينيس وكوتي ادياس اللي هو هاش سير دي بوتينيس هاش سير ا نحسبناها هي راسين دي 3 سير دي يبقى نفس النتيجه وبور بي سير 4 بسيطة الفكرة نقبع عن تريانجل ريكتانجل إيزوستير عن تريانجل ريكتانجل إيزوستير معناها أن هذا الأنجل يفترض أنه أنه أنجل دوار وهذا ذكرتي إيبو من تراسي لها هوتر نفس الفكرة إذن هذا A وهذا A نقدر نحسب دي لا ديستانس D'après le théorème de Pythagore, va être l'hypoténuse rond. Là, la distance. Là, il se met L maintenant. Va être L au carré égale à A au carré plus A au carré. Il y a 2A au carré. Maintenant, L égale à racine de 2A. Là, il clique. Là, il y a 4 pi sur 2. Mais l'angle droit. Maintenant, il y a l'angle qui est pi sur 4. وبما ان التريانجل ايزوسيل هذه هون لا مواتي هذه ال سير دو من هون لهون لا ال سير دو واضح اذا لقيت عندي سينس بي سير كات شلون تعطيني؟ تعطيني سينس بي سير كات ايكالاش
côté opposé اللي هو L sur 2 sur l'hypoténuse اللي هي A. غير L sur 2 اللي هي racine de 2A. إذن هاي يعطيني racine de 2 A. root sur 2 A. تمشي A على A تبقى لي racine de 2 sur 2. إذن بالفعل sinus pi sur 4 égale A racine de 2 sur 2. وكوزينوس سوس لا ميم شوز نحسب هذا يعني نفس النتيجة. شو اللي فايدته؟ لاحظوا هون معايا مسألة أنا لا تابلو فيه لا لي فالير بوزيتيف. دونك منين يجبر حد؟ منين يجبر منين يجبر حد على الانجل معهم في التابلو؟ يا غير كيف تاع الانجل في التابلو؟ فور اكزامبل يعود عندنا كوزينس تيتا ايجال ا راسين دو 3 سيت دو وسينس تيتا ايجال ا بار اكزامبل موين فاندين حتى يخلاف لا يقول اولا في ملاحظه على سينس نيجاتيف بينما التابلو ريدوي اللي اعطيتهم ما في شيء نيجاتيف. الثانيه اقرب زاويه تشبهه هي بي سير 6 بين لي سينس بي سير 6 1 دمي وكوزينس راسين دو 3 سير 2 يا غير مختلفين في شرط سينس. اذا هي تشابه بي سير 6 يا غير مختلفين في شرط سينس. في هذه الحاله نقبل لوبوزي دو لانجل اللي هو شامل معناها تيتا هون ديتون ايكال ا موين بي سير 6 موديلو دو بي. منين نجبر ذا لانجل مثلا كوزينس تيتا أعطتني راسين دو أعطتني موين زان دمي وسينس تيتا أعطتني راسين دو تروا سير دو. أولا لاحظوا مسألة لأن فيها كوزينس نيجاتيف ذاك ما هو في التابلو بالتابلو ردوي ما في شيء نيجاتيف اللي أعطيته وأقرب شيء شابه هو بي سير بي سير 3 إذن هو يشابه بي سير 3 يعني مختلفين في شرط سينيس. في حال نقبل بي موين بي سير 3 دونك تيتا غيتعود بي موين بي سير 3 اللي هي 2 بي سير 3 موديلو 2 بي. في حالة الانجل جاتني سينيس تيتا مثلا ايجال ا موين راسين دو 2 سير 2 وكوزينيس تيتا مولي ايجال ا موين راسين دو 2 سير 2 هاو نيجاتيف لي 2. طبعا هذا ما هو في التابلو بالتابلو ما فيش نيجاتيف واللي شابه هو بي سير 4 اللي غير مختلف معاه في شرط سينيس وشرط كوزينيس. في الحالة لا يعود الانجل هو تيتا بلس بي سير 4 اللي هو تيتا لا يعود إيجال أ بي بلس بي سير 4 اللي هو 5 بي سير 4 موديلو 3. كونكليزيون الخلاصة من هذا الشيء أولا يا رب نعرف التابلو والله نعرف طريقة سريعة لإجباره وهي المسألة الأولى. المسألة الثانية اللانجر لله نجبر ما يخلو من الاحتمالات إما يعود في التابلو مشكلة محلولة. في حالته ما هو في التابلو يا غير فهم عن ناقل كيف تو مختلفين في شرط سينس نقبل لوبوزي دو سيت انجل. في حال فهم عن ناقل يشبهوا مختلفين في شرط كوزينس نقبل بي موين ذاك الانجل اللي يشبه. في حالته ما هو في التابلو مختلف عن ناقل يزيد في التابلو في شرط سينس وشرط كوزينس نقبل بي بليس ذاك الانجل وهذا هو اللي مطلوب. دونك هذا التابلو تريز امبورتون معرفته هو ومعرفة كيفية توظيفه لجبار لزارجيما. maintenant on va nous intéresser à la nature de la relation entre les nombres complexes et la nature des triangles. c'est-à-dire comment peut-on caractériser un triangle en utilisant les nombres complexes. supposons qu'on a trois points A, B, C d'affixes respectifs ZA, ZB et ZC, ABC étant considérés comme des points distincts 2 à 2. Pour savoir la nature du triangle ABC, on prend le nombre complexe
Z, grand Z égale ZC moins ZA, c'est ZB moins ZA. Si ce nombre complexe, qui est grand Z, est égal à I ou à moins I, alors le triangle ABC est rectangle isocèle en 1. Si son module est égal à 1, alors le triangle ABC est, c'est pas un rectangle, c'est isocèle en 1. Si son modèle 1, il est isocèle en 1. Si maintenant l'argument de ce nombre complexe est égal à pi sur 2 modulo pi, c'est-à-dire pi sur 2 moins pi sur 2, ou bien il est de la forme alpha i avec alpha différent de 0, alors le triangle ABC est rectangle en 1. Bon, à titre d'application, on va prendre ce petit exemple. On considère les complexes ZA égale 1 plus 2i, ZB égale 3 plus i, ZC égale 1 plus i. On cherche à placer les points ABC. Bien sûr, A d'affix ZA, B d'affix ZB et C d'affix ZC. Pour les placer, ça ne pose pas de problème. L'objectif, en fait, est d'avoir une idée sur la nature des triangles. Bon, pour ZA, comme A a pour affix 1 plus 2i, donc le point A a pour coordonnée 1, 2. Donc le point A est là. B d'affix ZB, donc B a pour coordonnée 3, 1. Donc c'est là. Et C d'affix ZC, donc C a pour coordonnée 1, 1. Il est là. Qu'est-ce que vous remarquez? Vous remarquez que le triangle semble être un rectangle en C. Bon, j'ai dit bien semble, ce n'est pas une démonstration. Il faut prouver qu'effectivement il est rectangle en C. Mais quand même, la représentation ici a l'avantage que nous indique le point en lequel le triangle présente une particularité. C'est le point C. Donc, comme la particularité en C, on doit considérer le nombre complexe ZB moins ZC, donc soit grand Z égale à ZC moins Z2A sur ZC moins ZB. On pouvait prendre ZB moins ZC sur ZA moins ZC, c'est la même chose. L'essentiel, c'est d'abord de répéter l'affixe des points à lesquels le triangle présente une particularité et qu'il soit du même côté, donc soit à droite, soit à gauche. Donc qu'est-ce que cela donne? Cela donne ZC moins ZA, en fait le calcul. ZC c'est 1 plus i, donc c'est égal à 1 plus i, moins ZA. ZA c'est 1 plus 2i. On met une parenthèse pour éviter les erreurs. Ici ZC c'est 1 plus i, moins ZB c'est 3 plus i. Donc qu'est-ce qu'on trouve? En s'en va ici, on trouve donc ici i moins 2i, donc c'est moins i. Et en bas on aura 1 moins 3, donc c'est moins 2. Et les i s'en vont, donc c'est 1/2. Donc comme ce nombre complexe est de la forme alpha i, ou bien son argument est pi sur 2, c'est la même chose, parce que l'argument de 1/2 c'est pi sur 2. Donc ce triangle est rectangle en C. Donc le triangle ABC et rectangle en C. Rectangle en C. Bon, là, il y a un peu de temps. عندنا نحاول نشوفوا علاقة بين طبيعة المثلثات وهما واللي نمبر كومبلكس العلاقة اللي بينهم بس من حين نحدد طبيعة مثلث باستخدام اللي نمبر كومبلكس مسألة بسيطة لهنا قبل 3 بوان ABC distant يعني عندي مثلث فعلي 2 صادة distant A affix ou ZA ou B affix ou ZB ou C affix ou ZC بون في حالة لاحظت ان التريانجل عنده ميزه عنده une particularité عند A نعتبر النمبر كومبلكس جراند زد ايجال زد سي موين زد A سير زد بي موين زد A وراه مساوي هو مساوي هو زد سي موين زد A بلوتو زد A موين زد سي
يصير زد ا موان زد بي. المهم ان اللي يتكرر النقطه اللي عندها الميزه يعطي تردع فيكس اما هو الاول ولا هو الثاني في جميع الحالات. زد ا موان زد سي سي زد ا موان زد بي ولا زد سي موان زد ا سي زد بي موان زد ا. هذا اللي نوبر كومبلكس في حالته متقادم مع اي والله مو اي، في حاله الكالكيل اعطاني اي والله مو اي، معناها التريانجل اي ريكتانجل يسوسيل عند ا. وفي حاله موديل لو اعطانيها معناها التريانجل اي هون ريكتانجل يسوسيل، بينما هون لا ريكتانجل حتى. في حاله لا موديل ا يغير ما هو اي ولا هو مو اي، معناها على انه التريانجل اي ايزوسيل. في حاله ارجيمون بي سي دي والله زاد هو من الافورم الفا معناها التريانجل ريكتانجل عندنا. يعني اتونسيون اها هون اهون نافريت ضد لو بوين ا معناها النقطه اللي عندها الميزه في مود المعنى. مثلا اذا قبلنا هذا لي كومبلكس زد ا ايغال 1 بلس 2 زد ايغال 3 بلس زد سي ايغال 1 بلس اي، فلما منهم نبلاصو لي بوين ا بي سي ذاك ما في مشكله. انا عندي ا صنا فيكس 1 بلس 2 زي معناها سي كوردوني 1 2 اذا 1 2 هراي ا. بي صنا فيكس زد بي قال 3 بلس زي معناها علم سي كوردوني 3 1 هراي بي. و سي سي كوردوني لا فيكس دي سي معناها لي كوردوني دي سي هما 1 و 1. بي بشكل عام منين نعود زد ام ايغال ا بلس بي اي معناها على M دو كوردوني AB. هاي قاعدة عامة هي العلاقة بين لي نومبر كومبلكس ولي بوين لي بلان عدناها في الدروس السابقة. هون في الباك دائما خصوصا الباك دي يطرحوا السؤال يقولوا بلاسي لي بوين عقباك دتوير لا تدي تريانجل بلاسي لي بوين. الهدف عندهم شنو؟ طبعا بلاسي لي بوين ما طرحها مشكلة. الهدف عندهم منهم انه يعود حد عنده فكرة عن طبيعة التريانجل وعن النقطة اللي عندها الميزة. واضح هون علم من الرسم علم ذي التريانجل ميزته عند سي واضح انه قاعد ريكتانجل هذاك ما هو دليل ياك نثبت انه ريكتانجل بس يطلع الفكره. نقبل النقطة اللي عندها الميزة اللي هي زد سي، إذا لا نقبل زد سي موين زد أ سير زد سي موين زد بي، ومستوية هي لا نقبل زد أ موين زد سي سير زد بي موين زد سي، والله نقبل زد بي موين زد سي سير زد أ موين زد سي. المهم علم النقطة اللي عندها الميزة أفيكس يتكرر. يتكرر اما اغوش والله ادروات. نحسب هذا النمبر كومبلكس اللي نحسبته رايته في النهايه اند ميدي اي. اند ميدي من شكلاش من شكل الفا اي، معناه ان هذا التريانجل اي ريكتانجل ان سي. اذا النتيجه اللي توصلنا لها بالحساب متوافقه مع الرسم اللي عندنا. لو ان اجبرناها اي نقولوا له تريانجل ريكتانجل ايزوسيل، واجبرناها موي نقولوا له مدي ريكتانجل ايزوسيل. والقصة طبعا لا يحاولوا نبرروا شوي من منين جايه هذه المساله القاعده. لماذا اول اخترنا النمبر كومبلكس؟ ولماذا في حاله اي والله مو اي يعود تريانجل ريكتانجل ايزوسيل، وفي حاله موديل اي يعود تريانجل ايزوسيل، وفي حاله دو لا فورم الفا ولا ارجيمون بي سي دي يعود تريانجل ريكتانجل. لكن المساله سهله لا نرجع للنوسيون اللي عدلنا في النمبر كومبلكس. دونك عندي هون هو التريانجل، التريانجل ا بي سي. الانجل ا بي سي، الانجل عند ا بالنسبة للمثال هون، الانجل عند سي اللي هو سي بي سي ا. بشكل عام، الانجل عندي هذي، الانجل ا بي ا سي، هذا الانجل بس ممكن نعبر عنه باستخدام لي نومبر كومبلكس. هذا الانجل عبارة عن ارجيمون زد سي موين زد ا. لماذا؟ موديلو دي بي طبعا. كا عندي هون استخدم لا ريلاسيون دي شال لانجل ا بي ا سي عبارة عن لانجل ا بي اي افيك اي لو فيكتور انتر سير لاكس دي زيكس بس الانجل اي اسي. هاي ريلاسيون دي شال ريلاسيون دو شال. هاي ريلاسيون دي شال نحولها شو؟ ان ريلاسيون كومبلكس. نقبصو نيكي بارا كومبلكس نعرف ان هذا الكلمة عبارة عن
Donc le triangle AB, c'est l'angle AB ainsi. هذا عبارة عن عبارة عن أرج عبارة عن موه أرجما أرجما هاش أرجما النمبر كومبلكس اللي مثل AB اللي هو زد دي موين زد دي. وهذا عبارة عن أرجما دي نمبر كومبلكس اللي مثل AC اللي يبليس أرجما زد سي موين زد دي. يا غير أرجما alpha moins argument b argument z1 moins argument z2 يعطينا argument z1 sur z2. Donc هذا يعطيني argument zc moins za sur z zc moins za sur z2 moins z2. إذن هذا من بدل من جاي العلاقة. إذن فعلا لانج الابي اسي عبارة عن argument zc moins za sur z2 moins زد. هون رجعنا على تعريف الارجمان. الارجمان لا تنساوا على انه الانجل اللي بين الفكتور انتر الاكس ديزكس والفكتور اللي مثل النمبر كومبلكس. هون نشرح لها مره اخرى. ا بي ا سي قلنا انه نتقدم مع ارجمان زد سي موي زد اسر زد بي موي زد. لماذا؟ لان ا بي ا سي حسب الاسون دي الشهر بدك تو ا بي اي بلس اي ا سي. الانجل اللي بين الفكتور انتر الاكس ديز اكس مع انوتر فيكتور عباره عن ارجيمان دي نومبر كومبلكس اللي يمثل ذاك الفكتور. ذاك الفكتور هون هو الفكتور ا بي يمثله زد بي موين زد ا. يا غير هون الاوردر متبادل. هو اي ا بي هو اللي يمثل الارجيمان. هذا اذا هذا عكسه. هذا موين ذا الانجل. دون موين ارجيمان زد بي موين زد ا. وهون الانجل اي ا سي عبارة عن أرجمان لنوبر كومبلكس اللي مثل الفكتور أسي اللي هو زد سي موين زد أ. وعندي إن أرجمان زد أ موين أرجمان زد أ تعطيني أرجمان زد أ سير زد أ. وبالتالي فعلا مجبر على اللانجل أبي أسي لا هو أرجمان زد سي موين زد أ سير زد بي موين زد أ. مساعدة ريثم حلت المشكلة. منين يعود لتريانجل ريكتانجل أنا؟ لا يعود هذا اللانجل بي سير ده والله موين بي سير ده. معناها عندنا عبد ارجما هذا النوب كومبلكس بي سر دي والله مو بي سر دي. بعبارة اخرى ارجما هو بي سر دي موديلو بي. بي سر دي موديلو بي. ولا يعود هو من شكل الفا اي. وبالتالي بيعود لتريانجل ريكتانجل عنا. منين يعود؟ هذه بالنسبة للمسألة. من جهة اخرى في حالة التريانجل ا بي سي ايزوسيل شلون يخليك؟ A, B, C, isocèle. معناها أعلن A, C إيكال A, B نعود isocèle لأنا. وبالتالي A, C سير A, B إيكال A. إيكال A, B سير A, C سير A, B تكون ديرجي كومبلكس تعطيني تعطيني موديل دو Z, C موين Z, A سير زد بي موين زد ا يكال ا. لنلاحظوا مسألة لأن النومبر كومبلكس زد سي موين زد ا سير زد بي موين زد ا تريز امبورتان بالنسبة للتريانجل ا بي سي. إذا نعود موديلو 1 يعود تريانجل ايزوسيل اللي هو اللي كتبناه. إذا نعود موديل دي نومبر كومبلكس كران زد يكال ا اللي هو افيك كران زد عبارة عن زد سي موين زد ا سير زد بي موين زد ا ولا زد ا موين زد سي سير زد ا موين زد بي 1. يعود موديل 1 يعود تريانجل اي ايزوسيل انا. اللي نعود ارجيمان بي سر دي موديل بي معناها بي سر دي والله مو بي سر دي والله هو عباره اخرى هو بدا فورم الفا يعود تريانجل اي ريكتانجل انا. في حالته يساوي اي والله مو اي لا يعود تريانجل اي ريكتانجل ايزوسيل. بدي في حالته يساوي ايش لا يخليك؟ في حالة النومبر كومبلكس زد سي موين زد اسر زد بي موين زد ا يساوي معناها موديل 1 بالتالي هو ايزوسيل. ولا يعود ارجيمان بي سر دي معناها على انه التريانجل ريكتانجل بالتالي ريكتانجل ايزوسيل. نفس الشيء في حالته موان اي. جافو ريميرسي.